بەشىنچى چارە، ھەر بىر ئايەتنىڭ ئاخىرلىشىشىدا توختاش. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا شەيخ مۇھەممەد سالىھ ئەل مۇنەججىد ھەفىزەھۇللانىڭ نامازدا خۇشۇ ھاسىل قىلىشنىڭ 33 چارىسىدىن خۇشۇ ھاسىل قىلىدىغان ۋە ئۇنى كۈچەيتىدىغان ئامىللاردىن بەشىنچىسى، نامازدا قىرائەت قىلغاندا ھەر بىر ئايەتنىڭ ئارقىسىدا توختاش دېگەن تېمىسىنى ئوقۇيمىز، ئىنشائاللا. ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ھەر بىر ئايەتنىڭ ئارقىسىدا توختاش. بۇنداق قىلىش ئايەتنىڭ مەنىسىنى چۈشىنىشكە ۋە شۇ ھەقتە تەپەككۇر يۈرگۈزۈشكە تېخىمۇ پايدىلىق. شۇنداقلا بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتىدۇر. ئۇممە سەلەمە رەزىياللاھۇ ئەنھا رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىرائىتىنى تەسۋىرلەپ شۇنداق دېگەن: ئۇ بىر ئايەت بىر ئايەتتىن ئۈزۈپ، بىسمىللاھىر راھمانىر راھىم دەيتتى. ئاندىن توختاپ، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. تەرجىمىسى: بارلىق ھەمدۇ سانا ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا خاستۇر، دەيتتى. ئاندىن توختاپ، ئەرراھمانىر راھىم. تەرجىمىسى: ئاللاھ ئەڭ شەپقەتلىك، ئەڭ مېھرىباندۇر، دەيتتى. ئاندىن توختاپ، مالىكى يەۋمىددىن. تەرجىمىسى: قىيامەت كۈنىنىڭ ئىگىسىدۇر، دەيتتى. ئاندىن مۇشۇ تەرىقىدە سۈرىنىڭ ئاخىرىغىچە شۇنداق قىلاتتى. شۇنداقلا رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىرائىتىنىڭ ھەممىسى مۇشۇنداق بولاتتى. ئايەتلەرنىڭ بېشىدا توختايتتى. بىر-بىرىگە ئۇلاپلا ئوقۇۋەتمەيتتى. ئىمام ئەبۇ داۋۇد 4001-نومۇرلۇق توپلىغان ھەدىس. شەيخ ئەلبانى رەھىمەھۇللا ئىراۋۇل غەلىلدە سەھىھ دەپ باھالىغان. بىر ئايەتنىڭ مەزمۇنى ئۆزىدىن كېيىنكى ئايەتنىڭ مەزمۇنىغا مۇناسىۋەتلىك بولغان تەقدىردىمۇ، ھەر ئايەتنىڭ ئارقىسىدا توختاش سۈننەتتۇر. ئەلھەمدۇلىللا، يۇقىرىدا نامازدا خۇشۇ ھاسىل قىلىشنىڭ 33 چارىسىدىن بەشىنچى، قۇرئان قىرائىتىدە ھەر بىر ئايەتنىڭ ئارقىسىدا توختاش دېگەن تېمىسىنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. ۋەسەللاللاھۇ ئەلا مۇھەممەدىن ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋەسەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.